سيٺ، او سيٺ، سيٺ. ڇا ٿيو؟ چانهه؟ چانهه آئون تيار ڪريان ٿو. او ڪاٺيون به ڪونهي آئي ديڳڙي رکبي ڪيئن ان تي؟ اڙي يار تون ڪهڙي جڳهه تي ويو آهين؟ سيٺ آئون ان رڌو گهڻي ۾ ويو هوس. ڏٺم اتي اسان وٽ پاڻ ڀلو سسٽم آهي. هن ۾ جا ٽي رڳو سرون رکندا آهيون تڏهن به ديڳڙي رکي ڇڏيون. اوهان وٽ هي نمونو ئي اور آهي. اڙي يار هن ۾ گئس لڳو پيو آهي. هر شيء لڳي پئي آهي. ڪاٿي ضرورت ئي ڪونهي. سيٺ گئس لڳل آهي. ها نه. هاڻي بدبو ايڏي ڪني آس. گئس ئي ڪٿي بدبو آهي. تون ڪهڙي جڳهه تي ويو آهين؟ سيٺ هو سامهون تو آهي رت ڪوڻ. ڪهڙو سامهون؟ هي. اڙي يار هي ڇورو مارو ويو ڪيڏانهن؟ هي ڪٿان جهلي آيو؟ هل ڀلا ڪهڙي ۾ ويو آهين هل. هلي هلي. ڏيکار. ڪنهن ۾ ويو آهين؟ هر شيء جو سمٽم ٿيو پيو آهي، گئس هي هو لڳا پيا آهن. سيٺ رڳو هنڌي هن تي بيهندي به ڪيئن؟ اهو مون کي ٻڌائي ڇڏجي، مون کي خبر ڪونهي، اسان ٻهراڙي جا ماڻهو آهيون. ڪٿي تون ويو آهين؟ ڪٿي؟ سيٺ هن هن ۾ هن ۾. ڪنهن ۾؟ هن ۾ اندر. اڙي دري جي خدا جا هي واش روم آهي، هتي چانهه ڪرندي، هتي چانهه ڪرندي. سيٺ مون کي ڪهڙي خبر هي. توکي اها خبر ڪونهي هي هيڏي ساري ڪاڪوس جي گيندي لڳي پئي آهي اها توکي نظر ڪونه آئي. هن تي ڪاڪوس ڪندا آهيو. ته پوء. اي اسان پاڻ سوال آهيون. اڙي توکي مون چيو هتان هليو وڃ هتان ڦري پويان اهو لڳو پيو آهي نه ڪچن لڳو پيو آهي اهو بورچي خانو ٺهيو پيو آهي ان ۾ گئس ويس سڀ لڳا پيا آهن توکي اها به خبر ڪونهي بورچي خانو ڪهڙو ڪچن ڪهڙو واش روم ڪهڙو هل نڪر هتان. سيٺ ٻاراڙي جا ماڻهو آهيون. اها تو مون کي اڄ تون ته سٺو جو ڪاڇو ڪونهي پهلي تون ته نه تي رکي ڏاڍو ٻاريو مون کي ته اڄ گوان جي چانهه ڪاڪو ساري پياري ڇڏي هل تون ڇڏي هل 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 هي ڇوڙو ڪيڏانهن ويو ماڻهو ڪيڏانهن ويندو رهي اوئي اوئي ڪيڏانهن هي ڪٿان جهلي؟ سائين توهان ٻاهران ته آيو پئي مون نه جهلي آيو. ته مون کي چيائين ته آئون مزوري تي ڪٿي هلي مون چيو وڃي چانهه کاء اتي وڃي چانهه مون کي ڪاري پيار هن باشو هن ۾ ڪچن خاني ۾ هي گهري ويو باش روم ۾ ڪاڪو سائين جيڏي لڳي پئي ان تي چانهه ڪاري. اي ادا اسان ٻاراڙي جا ماڻهو آهيون هاڻ اسان کي ڪهڙي خبر ته اي بابا هي مون کي چيو ڪچن خانا ۽ باش روم الائي ڪجا اسان به سوال آهي اهو ته هنگڻ جي جڳهه آهي. بابا هي ڪاڪوس توکي اها خبر ڪونهي ته تون کڻ هي ٽپڙ ٽپڙ کڻ جتي ڪٿان هن کي وٺي آئي جهليو ني وٺي اتان آيان واپس ڇڏي اچان اتي ڇڏي اچان واپس وڃ ٽپڙ کڻ پنهنجا هل. هي الاء ڪٿان ڪٿان جي لڳا توکي اها به خبر ڪونهي ڪچن خانو ڪهڙو واش روم ڪهڙو وڃي ڪاڪوس جي گيندي تي چانهه پياري هاڻي ڪم ته نوڪري کان فضيلت ڀري کان اچي وئي آ هاڻي مون کي خبر ڪونهي اسان ٻاراڙي جا ماڻهو واه واه سيٺ. اي هل ته هل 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 نوڪري لاء آيو شڪاري هلندو پيو معنيٰ اها به خبر ڪونهي هي جي ٻه ٽي ڏينهن آئون رکان هي ته مون کي چريو ڪري ڇڏي. نه الائي ڪٿان ڇڙو جهلي آيا مون کي هن کي ڏسڻ مان ئي آئون سمجهي ويس هي اسان جي ڪم جو ڪونهي. ميري مون چيو چانهه ڪرايان ته معنيٰ چانهه ڏسان جي سٺي پياري وڃي.